کریم دشتی لبزانکی مجلس ءِ نیمگا کریم دشتی ءِ یات ءَ ماں دشت کنچتی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ تربت، گوادر، پسنی ءُ ایدگہ دمگانی شاعر ءُ زانتکاراں بہر زرتگ۔ دلگوش کن رپورٹاں۔ ہدا انت مارا چون ہمشام کنت، مئے ہدا انت مارا چون ہمشام کنت، کیا را نام ءُ دپ کیا وژنام کنت۔ من گنوکاں کہ دل ءِ پنتاں کپاں، اے منا چون کہ کریم بدنام کنت۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ زانتکار ہدا مرزی واجہ کریم دشتی ءِ یات ءَ ماں دشت کنچتی ءَ یک مراگشے جم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس شاعر ارشاد پرواز ءُ پروفیسر گپور شاد ات۔ مراگش دو بہر ءِ تہا ایر کنگ بوت۔ اولی بہر ءِ تہا ہدا مرزی کریم دشتی ءِ شاعری ءُ زانتکاری ءِ سرا شاعر ءُ زانوگراں چمشانک دات۔ اگاں ما پکری ردا کریم دشتی ءِ لیکہ ءَ بچاریں، گڑا ہمے زانگ دنتیں کہ واجہ کریم دشتی بندرا دیمروی پسندیں، ترقی پسندیں پکر ءِ واجہ انت۔ دومی بہر ءَ مشاعرہ بوت ءُ شاعراں شعر ونت۔ کردار ءُ عمر ءِ گوما بدل بوانیں، نوں پہک مردم دیوانگائیں، نزانگائیں۔ تئی پاد اشکا نیاں زمین ءِ سرا او ارشاد، تئی پاد اشکا نیاں زمین ءِ سرا او ارشاد، ترا اے دنیا نزانگائیں، نزانگائیں۔ من پہ تو گشتگوں، تتکگوں ہر کجا، تو نجت یکبرے ترگے پہ منا۔ ما عزیز ءِ دل ءِ ساہگا وپتگوں، ما عزیز ءِ دل ءِ ساہگا وپتگوں، کس نوں تراکینت نکن زہرگے پہ منا۔ اے ہمراہی ءَ دامن ءَ چنڈیت گبار ءَ دور داں، پہ وتا اصغر ما کشکے جوڑ بیں، وہد مارا چو مزار ءَ دور داں۔ من مرید ءَ آنی عشق ءِ دیوانگ، چاکر ءَ دات ءَ زبان، عکس گپ جناں۔ کسی نہ بوت ءَ گمان، عکس گپ جناں۔ چو کندیل ءِ وٹ ءَ سچان انت پراز، بلکیں یات کنت مہروان، عکس گپ جناں۔ بلوچی لبزانک ءِ شرگداری پکر ءِ ردا واجہ کریم دشتی ءِ اے یکیں گپ بلوچی نوکیں شرگداری ءِ تاج انت کہ کریم گوشیت، لبزانکار وتی لبزانکی کاراں توری آزمان ءِ استاراں بگیپت، بلے لبزانکار ءِ گام وتی ڈیھ ءُ ڈگار ءِ سرا ایر بنت۔ وش نیوز، دشت۔